فيك دخلت فينا 30 بس يعني انه يعني في ضمان سوء استخدام ما يشمل، عطل فني تقني الرجال يقول لكم 5 سنوات وابشروا بالخير. اي بس انا اقول له، بس انا اقصد انا يعني خلاص، ما انه يحتاج تقولها بتهدد. لا لا، مو تهديده، بس انا اقصد انه يعني انه مثلا ان الضمان لازم إن يكون في عنده خدمة عملاء تخدم العالم، بس انه كذا. الامر ابد. ولو ما خدموا وانا انا خلاص. ده انت هنا طعميه. ايوه هنا يا كبسه، اروح فين يابا؟ قاعد لك هنا يابا، اروح فين انا؟ ايه الله على الغاهرة وجمال الغاهرة، ها مناظر حلوة. حاجة ترد الروح. إيه. تشرح القلب الحزين. الله يعز من خلاك يعني كذا يعني إيه، تشرح صدرك وترد هذا وقفك على هذه الإطلالة الجميلة، الله يعز. عمل لي الله. فيها صاحب املاك، عمل لي فيها صاحب املاك، ما احنا واقفين وساكتين يابا وكافيين خيرنا شرنا. بس اقول لك يعني ان الله يعني يعني هذا مناظر حلوة وكذا، هذه مو باي احد يوقف عليها. هلا ست البنات، يا مرحبا، هلا بالدبدوب، هلا بحمو. انت تعرفين ليه انا دقيت عليك اليوم؟ يقولوا ان انت ماشي. صح. ليه ماشي ليه؟ انا يعني هذا الشيء اللي انتم ما تعرفونه. ما نعرفش. احنا المفروض نمشي متى؟ الجمعه. بكره. إيه. لكن انا ميمتي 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 يعني يعني مامتك؟ اسمها امية، امية، امية يا بيه. مين مامتي؟ عايز يدلعها بس خرطها في حتة. مين اللي نسميها امية؟ انت يا اخويا. احنا مين؟ انت المبرز والحسن، امية وخالاتيا وشنطاتيا وسياراتيا وكله ده. اتيا اتيا. عمتي. المهم امي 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 يعني الوالدة الله يحفظها ويطول بعمرها جات الرياض مع الاخوات والاهل والدنيا وكذا، فانا قلت ابمشي الليلة عشان اروح اقعد معاهم وكذا والهذا. انتوا على نفس وضعكم تلحقونا متى؟ متى؟ الجمعة، يعني انا بروح انا وحميد وعباس ويعني الاهل. يعني دول هيقعدوا في الشقة؟ لا. ايوه بس كده. هذا اللي انا يعني ايوه شنو لا؟ يعني ما يعني انه يعني انتوا ضيوفي. ايوه. صح. ضيف منو؟ كمل كمل. اسلم. ايه. ان انا وياكم. ويانا ليش؟ وانا بروح وياكم شلون؟ ويانا ليش؟ عم عم. لا ما له دخل، ما له دخل، عيال عمنا ما تقعد عند امي، ما له دخل. انا جاييني اهلي يعني جاييني اهلي مبارك يعني كذا عرفتي منورين رجلنا على البيت. رجلك يا محترم. لا لا ما في رجلنا، وين احطك انا؟ شلون تحطني؟ الفيلا عندكم إيه. والشاليهات لنا والامور كلها طيبة. لا انا يعني شنو صاير؟ انا جايين مو بس يعني مو بس امي، إيه. امي وخواتي كلهم. إيه. فيعني لا هذه معذور انت. إيه. 7 شاليهات ما تكفي. احنا ننصب خيمة جنب الارض اللي يمك شاليه. يعني okay. يعني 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 هم مع ال يعني عرفت عيالهم وكذا. عارفين عارفين عارفين. ما كفت. ما يعرف انا يمكن اعتقد اجرت دخلوا على الشاليهات اللي بعديهم. إيه. يعني انت لو عايز تأجر من بره مش هتلاقي. اقول لك الفلة وكل الشاليهات، لان انا عازم يعني جد جد بالجد والله جايين يعني جايين الرياض باص. يا لا يا لا دي رحله، المبرز فديت يا اولاد، المبرز فديت. مشكلين جزء كبير. فهو يعني ما ينفع انك انتم تروحون وياي. ايوه المطلوب. يعني خلاص دبروا عمركم لين بكره. من النهارده بالليل ينزلوا. اي اي معاي معاي. سكر الشقة وخلاص ما اي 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 بس. يعني تشوفوا لكم مكان دلوقتي. وين نروح؟ إيه ماليش فيه مش بتاع. عادي عادي بدينا بحركاتك يا حبيبي. اي حركات، انا ماشي، ما انا ماشي، في احد بعد يمشي ويخلي بيته مفتوح؟ لا ما فيش وانا مش هسيبها. هما ينزلوا ومعاك وانت نازل. لازم نروح. ماليش فيه شيء ماليش فيه. تكلم جد انت الحين عشان افهم بس انا. تكلم جد انت. إيه؟ شنو ايه؟ شنو ايه يبا؟ اقول لك بمشي انا الليلة. احنا نقعد يا ابو ليلي بكره ونركب. لا يابا انا مو مسيب حلالي، انا مو بلاقي حلالي عشان اقعد انا اعطيك اللي يسوى واللي ما يسوى. من اللي يسوى اللي ما يسوى؟ من اللي يسوى؟ هذه غلطه غلطه جامدة قوي. والله، يعني هذه ما اتصلت قلت تنقال. راحت عليك غلطه. هو اللي ما يسوى. هو انت لا تفهمني غلط، انت يعني غلط. هو يعني هو الفكرة انه يعني لا تتوقعوا انه مثلا ان انا بمشي مثلا بدون ما يعني انتم ترى بالنسبة لي مثل عيالي يعني لا. ده عند ابوك ده. دبوك. المهم انه يعني فانا حريص، فانا انا يعني بمشي بس عشان مسؤولية الشقة وكذا، وعشان الانسة ام محمد انها تستلم ايوه إيه. بس خلينا نخلص الموضوع. لا يعباها ليش عباها. فانا ان شاء الله بامن لكم عند اخوكم ابو حمزة. نعم الهيلتون انا يابا، انت تجيبهم وترميهم عليا؟ لا يا اخويا متشكرين يابا. لين بكره ليلة. لا انا رايح على السلوم دلوقتي، عندي مشوار ومش راجع الا بكره بالليل. انا طبعا يعني انا سويت اللي علي، فانتم يعني والله لو عنده مكان ما يدخل. جد جد معروف انت. فانتم يعني تقدرون على فكرة تقدرون تريحون في المطار. المطار كلها ترى 24 ما ساعة. تستحي. ليه؟ صدق ما تستحي. تجلس في المطار 24 ساعة هناك في المطار. في 24 ساعة بس شو اسوي انا؟ عجبكم الوضع؟ لا لا عجبكم. جاي ايش اسوي طيب؟ علمني. عيب الواحد يطلع عن بيته ويهده مفتوح. عيب عليك انت، عيب. شنو عيب؟ شو نسوي احنا؟ خلاص خلاص خلاص، عشان لا تقولون بس اني انا قليل اصل بس. إيه. اسمعيني سم؟ قالوا خلصوا من زمان. اسمعيني يا ام مريم، اسمعيني يا ام مريم، والهذا يعني ذولا بالنهاية يعني اخواني، فالواحد يعني بيتحمل بيتحمل يعني يحاول. نطلب من عندك انه نتحمل. لا لا، هو يعني انه يعني قاعد اقول لها ان انا يعني بنحاول نحل الموضوع. لا انت بدون تسكر، تبي تسكر سكر على الشقة. سكر الشقة. لا هو يعني تسكير الشقة هذا صعب، لان انا لازم اوصل معاهم لشيء يرضيهم. انا ما اقدر كذا، ذولا يعني اخواني، ذولا عزوتي، ذولا الطاقة الحلوة، ذولا وقودي الحقيقي، ذولا فيهم انا اكبر، ذولا ما اقدر انا فيهم. قفلين الشقة لا، تقفلين الغرف بس. تمام. اصيل يا وننام وين احنا؟ انت معاهم واجد. في الصاله. إيه، في الصاله. في الصالة عشان لا تستهلكون الغرف أكثر من هذا. لا لا، مو الغرف مخصصين حق النوم، ما هم متخصصين الصاله حق النوم. انتوا وش تبون؟ اي قسم تبون، هنا ولا الغرف؟ عشان انا اعرف وش لا اعطيك. السراير بتتكسر والحاجة بيتكسر، هم يناموا في الصاله. حلوة الصاله. احنا ضعاف. اللي انتوا ضعاف وفاتك يفات فيها كل شيء. خلاص خلاص، اعطوها غرفة، اعطى غرفة بس قفلي المطبخ. غرفة يبقى كم واحد احنا؟ ايش فيك انت؟ تكلم عدل. باقي تقفل الحمامات بس ترى. خلاص غرفتين. مش هتديهم دول. خلاص. ولا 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 غرفة، ولا غرفتين ما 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 ما, ما تكفينا. كلهم ينفتحون. ليه كلهم؟ ليه فاتحين احنا؟ انا بس حبيبته هي اللي قاعدة تتليقى وتتليقى في كل شيء. لا هو مو بيتها، مو بيتها، بس هو يعني اي بس لو قاعد تقفل مو انت لازم توقف عند حدها، لان هي يعني هي تتمادى شوي، ولا المفروض يعني انك انت يعني خذ راحتك. سمع يا مارا. مرة مين دي انا؟ انت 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 ما انت مارا. انا الكلمة دي عندنا عم تعبت والله مرة صبر على قلبك. اي بس اتكلم بأدب. بس احنا ذا انت ذا مكان ولد عمي، انت ليس ليس لا تتلافين فيه. خلي بيقول له هو اللي مأمني. انت عبيط ما بتفهمش الكلام. امانة عندي انا، واوعى تقول لي مرة دي تاني. ايه ده؟ ده انت حمار. اخصى عليك وعلى قلة ادبك. قال اسمعي يا مرة، مرة في عينك. اجمد اجمد. تضحكولي على ايه؟ عيب. اجمد وخلت عيني. انا بس قلت انا يا مارا، انا قلت يا مارا غلط غلط علي، قلت قلت انا يا مارا. انت المفروض انك انت يعني حاولت تجمد شوي، لانهم كل ما شافوا الواحد الضعيف كل ما تمادوا، فانت المفروض ما تخق من اول يعني لو صرخت انت المفروض شنو؟ اصرخ وراه وراه. مرة. يا مارا يا مارا يا مارا يا مارا. انا مكان مكان ما ما برضو ما جمد. تاني تاني ما كفاكش اللي حصل له، عملته زي السجاد، اشتغل التنفيض فيه خلاص يابا. رفع صوت ما في فايده ذي، ما تخاف، ما تخاف صوت. انت يعني انت حاول تقولها بهيبة، لا تقول يا مرة كده يا مرة. قلنا وانت وانت باخته هنا. انا اقول لك روح، ترى ام يوسف الحين لا جابت الولد هذه المدام ام ايش؟ امي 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 امي. خلها بكره توري يوسف، تقول له شوف ابيك، روح بقلب جامد، روح. اروح إيه. عشان اندبق ونرجع، وبعدين يقول هذا ام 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 يوسف تقول ان ام ام ذا دبغتك ام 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 ست ما يسمونه ذا النسب. انا مع واحد ماني براح. طيب شو نسوي يعني؟ نجلس شو نسوي؟ نجلس الشقة وانت راح الله نجلس يستر في عليك. الشقة وانتهى الموضوع وكل حاجة. نفس ما احنا نمشي، تجي تخلص تاخذ الشقة وانتهى الكلام وانتهى الموضوع. لا تصعبها. يلا يلا. لا مو لا، لا، مو مجبور، مجبور علينا انت. ايه ايه. تحسس ان جالس على قلبك. okay قلنا كنتوا تاج الراس، تاج الراس والعزوه. واقول لكم حاجة بعد، خذ مني هذه قبل ما امشي الحين، قبل ما امشي انا عازمكم على الغداء عشان تعرفون. لا باخذكم محل ها. تعزمنا على الغد عشان نطلع واغراضنا بعدين نشوفها برا ذي ما تمشي عليه. شغلها الحياة ذي ذي اسمك انا رضيت، وبعدين نطلع وتغلبها. انا اقول اقوال احارشك فيها، لكنك انت خابرني مو بالإلا هذا. لا انا اقول انا اقول اقعد في الشقة عشان تضمن انه ما ينقطون اغراضك. وتفضل يا ابو دحيم. الله يعزك ولا هذا احسن الظن، احسن الظن. خلك هنا ولين هذا. خليت الغريب وانت اذا تبي تقعد عشان اغراضك لا، ما خلك. عنديش اغراض يابا هنا، خلاص يا اخويا كنا عايزين نتغدى يا ابوي، يلا كنت جايب اغراضي عشان قاعد لهم. ايه ها بروح باخذ المفتاح وياي واروح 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 وياكم. ما في حسن ظن. يلا تفضلوا. قبل ما هذا تفضل عازمكم على الغداء. لا بروح، بتروح معنا انت، تروح معنا بعد الغداء معنا. سم مكبوس يوه بالقلب. ها واوعدك وعد ما نجي شهر 6 الا التزم كذا. خلاص شهر 6. شهر 6 عربي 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 ان شاء الله. وانت لا تعصبين يا ام مريم. زودوها قوي يا يوسف معايا بجد. هو فعلا يعني هو لا لا، هو زودوها هو وقلة أدبهم زادت. فعلا انا يعني كلمته ترى يعني كلمة يا مرة، يعني انا ما اعرف انا كيف انت اصلا سكتي. سخن مين وهات مين وشو عايز ايه يا بنت يا لكن بكره تجين عندهم تاخذين من عندهم الهذا وتقفل. ايه الهذا ده؟ يعني المفتاح يعني هم قاعدين فيه. اي بعد لحد اذنك، بكرة. بعد اذنك يعني. ما حكم في ماله ما ظلم. ماشي انا هاجي لهم بكره الساعة كام؟ الساعة 10 الصباح كويس. 10 الصباح. يطلع من دلوقتي احسن له. لا بشوف متى طيرتهم ولا هذا. وتبعت لي إيه، ترسل. تمام. طب قبل ما امشي ايه اظبط اللي معاك، عشان قسما بالله لو حطيتهم في دماغي هبهدلهم لك. إيه، من الاخر إيه. يحترموا نفسيهم سم. كلهم هد- هد- هد. بلا استثناء. مالكش فيه، ما بكلمكش انت، انا بكلمه هو، انا شغال عنده هو مش عند حد. هو فيه. ترى هذا انسان محترم يعني ما يحتاج. ما قلتش عليه هم حاجة. بس هو هذا وذيك. انا شغالة عندك انت، ما حدش لا لا يتدخل لا فيا. انت انت تاج الراس انت. ما باخدش منك الا الكلام ده بس يا عم. يلا يا حبيبي امشي. اديها واحدة يا ست البنات وهي ترضى. ما لا واحدة يا ست بنات يلا. اديها واحدة وتلاقيها ضحكت ومشيت وكله مية مية. اي ظبط الدنيا، ظبط الدنيا، لا يقصركم حاجة يا شباب. بيض الله وجهك يا ريت. لا يقصركم حاجة يا شباب. يا خال هلا وسهلا. هذولا يعني ناس في مصر كذا، يعني جنود كذا، عرفتوا؟ يا هلا. اي وحط حنا، حط حق ابو حمزة. دلعني. ايوه بفارقهم اليوم يعني. بس ما تعودت افارقكم حتى اليوم، تعودت اروح معاكم واجي معاكم، فما هي سهلة، ما هي سهلة يا عمري. هذا الجمال وهذا الوسامه متعود لين سافرت تصير على يميني. اطمن لك ولا هتقلب عليا؟ افتح لك مشاعري ولا هتقلب؟ افتح افتح. افتح. والله انت محترم وخصوصك اهو، ما نقدرش نستغنى عنك. يا عمري انت. والله العظيم. يا عمري، كلو كلو، لا ينقصكم حاجة يا شباب. هذا يجي يسوي اعلانات، ما يجي الا وقت الغداء، بسم الله عليه. ها، حبيبي الفهد، حبيبي، يا مرحبا. ها يا شباب، ناقصكم حاجة؟ اموركم كل شيء تمام؟ هنا هنا اهم شيء الخال، لا ينقصوا حاجة. الخال بن عمي من لبنان، بن خالي. كم يا عمري؟ كم؟ 15628 يا فندم. 15. يستاهل اخي، يستاهل اخي ابو دحيم والشباب والله، وانت بالذات لانك انت امس عزمتنا، وانت بالذات لانك انت امس عزمتنا. الله يطول عمرك، بيض الله وجهك، طول عمرك. فانت جيب لي شبكة، شبكة. ايوه، حط الرصيد هذا طال عمرك. انا ودي بعد الاخوان والاهل والعيال كلهم يشوفون اني انا اليوم بدفع عشان اخوي عزيز وغالي. ف اهلي امس شافوا اني دفعت عشان اخوي. اي، وان شاء الله كل العالم، لانهم يعرفون انك كريم ولد كريم. الله يعزك. فانا اليوم شنو؟ اني ارد المعروف واصرف على ال يعني والله انك تعذب. لا، هو قصدي، لا لا، اسمع، انا لا تفهمني غلط. شوف يا حبيب قلبي، عزمنا، الله يكثر خيرك، اصرف وما ما لا لها لا، داعي. اقصد ما لها انا داعي. من غلا من إيه. غلا ان انت غالي. إيه. فانا لما اصرف عليك يعني والله ان انك تعقب عاد. لا، والله أقصد- والله تعقب. لا، والله انا تعقب. اقصد، انا تعال اقصد عندي هنا. لا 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 لا، ابو الحين لا لا، مو باليوم. عشان تروح بالسلامة وانت مطمن ومرتاح. امس واليوم لا لا، ابو لا لا، الحين ما عندي مشكلة، ما عندي لا، لا. مشكلة. تعال، تعال. لا لا. تعال يا حبيبي، تعال. ابو دحيم، لا لا، عاد هنا لا لا لا، ابو دحيم لا. والله انا لا سبي بعد خلاص. لا لا، ابو دحيم، ابو دحيم، لا لا، مو امس واليوم، لا لا، ابو دحيم، ابو دحيم، لا لا لا، ابو دحيم، ابو دحيم، انه يصير امس واليوم، لا، انه امس واليوم. تصير كل يوم دي عادي. لا، مو معاك. لا لا، مو ما عندي مشكلة يا حبيبي. ابو دحيم، ابو دحيم، لا لا. لا والله ابو انك دحيم تعقب. لا. والله انك تعقب. يلا. والله انك تعقب. رهيب. يلا نشوفكم على خير يا عمري. مع السلامة. نشوفكم على خير يا عمري، مع انه والله يعني كان ودي انه يعني ان هالشيء هذا يصير من اخواني لاخواني، يعني بمناسبة الوداع يعني، لكن يعني هو مطحين متسرع. الله يهديك يا ابو عبد الرحمن، الله يهديك يا ابو عبد الرحمن. ما عندي الا حلالكم يا اخوان. كان والله العظيم والله. مع اني انا كنت متمني ان انا يا عمي جاي انت، والله انك جاي. تبي شيء للمطار؟ تبي شيء لاهلك من الحين؟ لا لا. والله العظيم جد. الله يكرمك. اي والله. يلا. عليهم شيء فرحهم. نشوفكم على خير يا عمري. شلون؟ لو دافع كنت مشيت ازاي؟ يلا نشوفكم على خير يا جماعة، نشوفكم على خير، فمان الله، نشوفكم على خير، انتبهوا لأنفسكم يا عمري. الوداع صعب لكن الله يسهلها إن شاء الله. يوم والله يوم، ورب الكعبة يوم بنكلمك فيديو، تبي فيديو؟ بنكلمك. فمان الله. حياك. سلام يا الشباب اللي في الشقة كلهم. الله. سلامي على الأمة، سلامي على الأمة العربية. فمان الله، شوفكم على خير يا عمري، فمان الله يا عمري. سلامي يا خال، سلامي للعرب كلهم، سلامي للشعب كلهم. فمان الله، فمان الله، فمان الله. الله في الشقة يا شباب، صوروا براحتكم يعني، لا هذا ايجار حق الشقة بندفع والله. لا لا، بس يعني لا هذا بندفع اذا تبي يعني. يصعب علي الفراق. يا عمي راح فرق بعيد، راح راح يا ابوي، اخلص على فمان القطار الله. راح يلا. سلامي للأمة، سلامي للعرب. فمان الله، فمان الله.